sĩ công, kẻ sĩ công. Kita
सकी है ना बन सकेगी। जवाब तेरा मिसाल तेरे रहमत दो जहां खाक मुल
ਸਾਡੇ ਕੰਮੇ ਵੱਲ ਤੁਸਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹ ਅਸੀਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਇਕੱਲੇ। ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਮੈਂ 1,23,999 ਦੇ ਵਿੱਚ ਤੇਰੇ ਵਰਗਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੇ ਜਿਹਦੀ ਤਾਰੀਫ ਕੁਰਾਨ ਪਾਕ ਚ ਰੱਬ ਅਲਆਲਮੀਨ ਕਰ ਰਿਹਾ ਹੈ, ਬੰਦਾ ਕੀ ਤਾਰੀਫ ਕਰ ਸਕਦਾ। ਇੱਕ ਨਾਸ਼ਕ ਆਖਦਾ ਫਲਕ ਬੋਲਾ ਕਿ ਮੁਝ ਸੇ ਬਰੇ ਰਹਿਮਤ ਮੀ ਬਰਸਤਾ ਹੈ।
خلق بولا کہ مجھ سے برے رحمت می برستا ہے، زمین بولی کہ تو تربت محمد کو ترستا ہے، خلق بولا کہ مجھ پر چاند کیسا نور بالا ہے، جدو آسمان نے اپنے چند نے نور دی گل کی تھی نا زمین کی دی پھر بول، خلق بولا کہ مجھ پر چاند کیسا نور والا ہے، زمین بولی کہ مجھ پر ایک کالی کملی والا ہے، زمین آکھیا کہ تو تے چاند دے نور دی گل کرنا پیا جڑا محدود نور ہے، میرے نبی پاک دے نور دی شان اے وے نبی دے نور تھی سینہ جیدہ معمور ہو جاوے، نبی دے نور تھی سینہ جیدہ معمور ہو جاوے، او کالے رنگ دا